Est-ce que Monsieur Saadawi bénéficiait d'une place privilégiée auprès de votre personne et du président de la Fédération algérienne de football? Mais auprès de votre personne. Pourquoi? Pour vous. Je l'ai lu et je vous ai posé la question, on a eu une discussion et vous avez répondu. C'est pour ça que je vous pose aujourd'hui la question. Saadawi. Par exemple, on a cité Saadawi. L'Assemblée générale de la Ligue. Je peux vous montrer. Oui. L'Assemblée générale de la Ligue. Il a accédé à l'Assemblée générale alors que d'autres personnes ne pouvaient pas accéder à l'Assemblée générale de la Ligue. Est-ce que c'est dû... Vous faites allusion à le Sid Sherif Mellal Saadawi, où il était mu'aqab. والقانون ما تسمى جاء بن عبد الرحمن دخل بن عبد الرحمن هو ما عندوش الحق باش يدخل ما دخلش لانه كان معاقب السعداوي احنا درناها في سيدي موسى احنا رابطه وطنيه رحنا السعداوي ني با مام دو لاجي اسمح لي خليني نكمل عادي احنا كانت عندنا الجمعيه العامه في سيدي موسى وي احنا رابطه وي الاعضاء تاعنا 38 وي سيدي موسى انا الخدامين تاعي اللي في سيدي موسى نو الناس اللي دار في سيدي موسى تاعي نو داكور انا عندي لاسومبلي جينيرال دي تاورات انا دخلت الناس اللي دخلوا ما تكلش على سعداوي الا كانوا 20 لدخل تكلم غير على سعاد راه لا 20 اللي كانوا تما دخلوا ولا 30 ولا 10 ولا 5 دوك هذا اللي راه يقول سعداوي دخل ما دخلش ليه باش الاخرين دخلوا ليه يتكلم على اللي يتكلم على مرواني ليه ما يتكلمش على جاري مرواني لا انا جايك ليه ما يتكلمش على اللي جوار اللي تكاليفيو في ذاك النهار باسم سعداوي بوكو مرواني باسكو سان جوار دو شوب مدواري لي بريزون دو لا ليغ كي فو بونسي كو سي سا كي تبدا في الموضوع روح لك انا دونك فو ديت c'est pas vous parce que c'est qui avait la... très bien vous avez répondu à la question vous avez donné vos arguments ce que fait Saadawi li ma arfch كان اونسيان جوار في شلف اونسيان جيتي لو بريزيدون تاعو مي فو لافي با انفيتي ا لاسامبلي جينيرال il est entré parce que bon c'est pas vous qui assurez le circuit de sécurité le service de sécurité ah très bien voilà c'est la question مارتوش لاسامبلي جينيرال ماهوش مومبر مارتو ما كان في لورغانيزاسيون ما كان والو الا كان جا تما ماشي انا مسؤول على اللي يدخل سيدي موسى très bien زيد حاجه اخرى وانا مانيش نتير على ناس اخرين هذاك الحقيقه زيد حاجه الزوجه باش يقلعوا مخاخهم هذه الهضره زيد الحاجه الزوجه باسكو ذاك الوقت كان كان كونفلي بين بن عبد الرحمن ونسيم ومن بعد دخلوها منا وديك وكاع سا سي دو باسي نتكلم لك اوكي ما جيني سافوار جوست نتكلم لك على السعداوي وي باباه كان فيس بريزون بلديه تاع بن عكنون وي سي كان اونسيان ديريجون في بن عكنون نعرفو انا نعرف باباه اكثر من 20 سنه وهذا قبل ما يكون هو جوا في لايسو On se connaît depuis plus de 30 ans, c'est pas pour ça que je peux accéder à l'Assemblée Générale de la Ligue. Moi, oui. Je peux pas, parce que les journalistes ne peuvent pas accéder, ils attendent dehors. C'est pas pour ça. Oui. Oui, d'accord. Bah, c'est pas parce qu'on connaît que ça permet. C'est pour ça que je réponds à la question, pour dire. Ça n'a rien à voir, d'accord. Moi, je reviens maintenant.